السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر مدینہ منورہ کولوں ہے۔ ایں سال عمرہ موسم دے آغاز نے گھن تے سوار 9 مئی 2022 تک پاکستان نے 2,01,003 عمرہ زائرین مسجد نبوی زیارت کیتے مدینہ منورہ پہنچے ون۔ پاکستانیاں دی اے تعداد ݙوجھے نمبر تے وے۔ پہلے نمبر تے عراقی عمرہ زائرین ہن، جیندی تعداد 3,13,815 ہے۔ تریجھے نمبر تے انڈونیشیا عمرہ زائرین ہن، جیندی تعداد 1,71,898 وے۔ چوتھے نمبر تے مصری ہن عمرہ زائرین، جیندی تعداد 95,907 ہے۔ رمضان شریف دے دوران مسجد نبوی ریاض الجنہ اچ نماز کیتے 2,62,771 پرمٹ جاری تھئن۔ انہیں دے وچ 1,16,045 خواتین دے پرمٹ ہن۔ اے سعودی وزارت حج و عمرہ ݙسائے۔ ٻی خبر ٹرکیں دے بارے وے، جیڑھے ٹرک سعودی عرب نے ٻاہر نے آندے ون، سعودی عرب یا سعودی عرب نے تھی تے کہیں ٻئے ملک ویندے ون، انہیں دے آوݨ ونڄݨ دے اتے کجھ پابندیاں لائے نے۔ جیڑھے ٹرک سعودی عرب دے ہمسائے ملکیں نے سعودی عرب آسن، ہک تاں انہیں کوں پرمٹ جاری کرواوݨا پوسی۔ پرمٹ تے اے شے کلیئر ہوسی جو اساں فلانے شہر ویندے پئے ہیں تے اے روٹ ساکوں استعمال کرݨا ہے۔ ݙوجھا، اے ٹرک یا انہیں دے مالک سعودی عرب وچ کہیں قسم دا کاروبار نہ کریسن، یعنی کوئی چکر وغیرہ چا تے نہ ویسن۔ چا تے ویسن تاں پہلے اوندی اجازت گھنݨی پوسی۔ اگر کوئی ٻاہر دا ٹرک آندا ہے تے اوندا ڈرائیور اے غلطیاں کریندا ہے یا مالک، تاں اوکوں جرمانے تھیسن۔ ایں سال وزارت ٹرانسپورٹ دے اہلکار 117 فیلڈ تفتیشی دورے کر چکے ون۔ اے ٹرک جتھاں سامان انیندے نیندے ون، انہیں دوریں دے وچ اے شے ریکارڈ تھئی ہے جو 90 فیصد تک اے ٹرک ڈرائیور تے انہیں دے مالک پابندی کریندے ون تے 10 فیصد نہیں کریندے۔ ہݨ جیڑھے نہ کریسن، انہیں کوں جرمانے تھیسن۔ ایں پرمٹ نے اے فائدہ تھیسی، جیڑھے سعودی عرب دے ٹرک ہن لوکل، کارگو دا کم کریندے ون، سامان ایݙے اوݙے پچیندے ون، انہیں دا کم متاثر نہ تھیسی۔ ٻی خبر، ماحولیات تحفظ فورس ابہا دے سودہ پہاڑ دے پارک تے بھا ٻالݨ دے اتے چھی پاکستانیاں سمیت نو افراد کوں 3-3 ہزار ریال دے جرمانے کیتے نے۔ پارکیں دے اتے، روڈیں دے اتے، ڳلیاں دے وچ بھا ٻالݨ منع ہے، جیندی وجہ نے انہیں نو بندیاں کوں جرمانے کیتے نے۔ چھی پاکستانی ہن، ݙو یمانی ہن، ہک مصری ہے۔ ایہو جہیں جائیں دے اتے بھا نہ ٻالی کرو، نہ تاں ایں خلاف ورزی دا جرمانہ فوری طور دے اتے عائد تھیندا وے، لڳدا وے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ کل ٻدھ آلے ݙیہاڑے 11 مئی کوں سعودی عرب اچ کرونا دے نویں مریض 642 ریکارڈ تھئن، انہیں دا اندراج کیتا نے۔ ایں بیماری کولوں ٹھیک تھیوݨ آلیں دی تعداد 145 ہے۔ چار بندے کل اللہ کوں پیارے تھئن ایں بیماری دی وجہ نے۔ ٹوٹل کرونا کولوں مرݨ آلیں دی جیڑھی تعداد ہے سعودی عرب وچ، جݙݨ دا کرونا وائرس آئے، 9108 ہے تے 60 مریضیں دی حالت نازک ہے۔ اللہ خیر کریسی، کرونا دے مریض ہولے ہولے آندے زیادہ تھیندے ہی نے۔ ٻی خبر محکمہ جوازات کولوں ہے۔ محکمہ جوازات دے ٹویٹر اکاؤنٹ تے پچھا ڳئے سوال، والدین، ماء پیو اقامے دے اتے ون تے ݙو ٻال وزٹ ویزے تے منگوائے نے، کیا انہیں دا اقامہ بݨ سڳدا ہے؟ یعنی وزٹ ویزا اقامے وچ تبدیل تھی سڳدا ہے؟ محکمہ جوازات ایں سوال دا جواب ݙیندے ہوئے ݙسائے، اے ممکن ہے۔ اگر والدین اقامے دے اتے ون تے انہیں دے ٻال وزٹ ویزے دے اتے آ ڳئے ون تاں انہیں دا اقامہ بݨ سڳدا ہے۔ ایندے کیتے شرط اے ہے، انہیں ٻالیں دی عمر 18 سال کولوں گھٹ ہووے۔ اگر 18 سال ہے یا ایندے کولوں زیادہ ہے، ول اقامہ انہیں دا نہیں بݨ سڳدا۔ 18 سال نے گھٹ ہے تاں اقامہ بݨ سڳدا ہے۔ اے سعودی محکمہ جوازات جواب ݙتا ہے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جنہاں سݨ شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔